سلام سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشان علي بيتاسا ببزالهم هو سلامكم بزعترف في بلالي انكو عرما نوشان علي بسلام مزاهم نيلو معنتي فيديو نازخوين كعاني كم تلومد على تاو شرفي بزالي محراقا ويكعا وحاوالا إلوون بنا إثيوبيا نيجي بانكي آبي بسيحو نزل حاويرنا كرينا سكعبي دفز آما نختك كتاتلو بآخرة تقدم نشان علي حدش تسخنكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر ناقوركم نختا برتاتوني بتحتنا يلاو لايك شر نتقور ليك عني كابل بينا مسكون كيه لو ما عندي تري 10 ويكعا جانواري عيسرا زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أمريكا درهم سعودي عرب ريال كويت يوردان بحرين إسرائيل شكل وزت زبل إن هالرئي سنة يزعنحيت سنة يمكتتال أمرتي من جمع قالتي وتكما عروللا هدقويتي سيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كمتي بقران ايو زهرا ما يتسألوتكي نبيتي يوحاس قدفيو ደቂ ዓበይቲ ወይ ማሪ ተመሊስና ተራኺብና ኣለና ብመጀመርያ ንሪኦ ናይ ኣሜሪካ ዶላር ይኸውን ናይ ኣሜሪካ ዶላር 151 ቅርሽን ነጥቢ 61 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ዶላር ብ15,161 ቅርሽን ክገዝኦ ውዒሉ ኣሎ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ዶላር ብናይ አቢሲኒያ ባንኪ 153 ቅርሽን ነጥቢ 02 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ዶላር 15,302 ክግዛ ወይከዓ ክሽረፍ ውዒሉ ኣሎ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 190 ቅርሽን ነጥቢ 30 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ዶላር 19,030 ቅርሽን እናተገዝአ ውዒሉ ኣሎ ካብ ናይ ትማሊ ሓደ ቅርሺ ቅናሽ አሪእና እንሆ ግን ድማ ዘቀንደ ዘለከ ይመስለኩም ካልዕ ዕፅፊ ሒዙ ክመጽእ ስለዝደልየ እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ስዊስ ፍራንክ ክኸውን ናይ ስዊስ ፍራንክ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ሶሪ ክብራት ሕዋቲ ቀፂልና ንሪኦ ዩሮ ክኸውን ዩሮ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 176 ቅርሺ ነጥቢ 55 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ዩሮ 17,655 ቅርሽን ይመጸሎ ዩሮ ብናይ ዳሽን ባንኪ 180 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ዩሮ 18,060 ቅርሽን ይመጸሎ ዩሮ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 221 ቅርሽን ነጥቢ 90 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ዩሮ 22,190 ይመጸሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ስዊዘርላንድ ፍራንክ ክኸውን ናይ ስዊስ ፍራንክ ብናይ ወጋገን ባንኪ 192 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 19,206 ይመጸሎ ናይ ስዊስ ፍራንክ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 238 ቅርሽን ነጥቢ 80 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 23,880 ይመጸሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ካናዳ ዶላር ክኸውን ናይ ካናዳ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 107 ቅርሽን ነጥቢ 52 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 10,752 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ካናዳ ዶላር ብናይ ወጋገን ባንኪ 110 ቅርሽን ነጥቢ 31 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 11,021 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ካናዳ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 137 ቅርሽን ነጥቢ 22 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 13,722 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ አውስትራሊያ ዶላር ክኸውን ናይ አውስትራሊያ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 98 ቅርሽን ነጥቢ 72 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ አውስትራሊያ ዶላር 9,872 ቅርሽን ይመጸሎ ናይ አውስትራሊያ ዶላር ብናይ ወጋገን ባንኪ 101 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ አውስትራሊያ ዶላር 10,196 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ
ናይ أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 128 قرش نتبي 0.8 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10.8 يمزألوك أزئلنا نريو ناي تشاينا يوهان يكخون ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 21 قرش نتبي 0.6 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2.6 يمزألو ناي تشاينا يوهان بناي وقاقن بانكي 24 قرش نتبي 25 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2.495 قرش يمزألو تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 27 قرش نتبي 3 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2.730 يمزألو قتيلنا نريو ناي إنجليز باوند سترلينج يكخون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا نقد بانكي 298 قرش نتبي 35 سنتيمن كشرف كلو 100 باوند 19,835 قرش يمزألو باوند بناي وقاقن بانكي 306 قرش نتبي 35 سنتيمن كشرف كلو 100 باوند 20,635 قرش يمزألو باوند بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 355 قرش نتبي 52 سنتيمن كشرف كلو 100 باوند 15,552 قرش يمزألو اسكاب حزي كنريو زنحنا ناي أوروبا حقارات يمثل نيرو قتيلنا نريو علي ناي عرب حقارات يكخون قدمنا ناي عرب حقار مسكارنا لايك زي قوركم لايك شير سبسكرايب قبر لي مالتيو كامني عرب هاجر قديمنا نريو نا يونايتد عرب إمارات في كعا نا دبي درهم يكون نا دبي درهم بناي إثيوبيا نقد بانكير وعن حد قرش نتبي 26 سنتيمن كشرف كلو شحنا دبي درهم 4 حد شحن 26 قرش يمزألو مالتيو نا دبي درهم بناي أواش بانكير وعن 4 قرش نتبي 10 سنتيمن كشرف كلو شحنا دبي درهم 4 شحن 10 قرش يمزألو ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 51 قرش نتبي 85 سنتيمن كشرف كلو شحنا دبي درهم 51 شحن 85 قرش يمزألو مالتيو قصيرنا نريو إتا معلمنا بقدامي درجة تسريعة تركب بخبار التشرف ناي كويت دينار يكخون ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 619 قرش نتبي 4 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 940 يمزألو مالتيو قصيلنا نريو ناي سعودي عرب ريال يكخون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 4 قرش نتبي 4 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 4 شحن 4 قرش يمزألو ناي سعودي عرب ريال بناي أواش بانكي 43 قرش نتبي 52 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 43 شحن 52 قرش يمزألو مالتيو ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 5 قرش نتبي 71 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 5 شحن 71 قرش يمزألو دق عبيتي وي معاري نحنا كمزي أي نشرفون زلنا تخكلنا حامريتا أمزي كمزي كافي تمزي لخي نتولني نقرأكم له إذا أنا زقرب زله كامنا إثيوبيا بلاك ماركت درجز إنه حافريت أيو إذا نيجي بانكنا نا إثيوبيا نيجي بانك يعني نيوعلتهم channel تيليجرام channel زلوا كاوينها نريو مالتيو سلاسي إذا مالس إثيوبيا بلاك ماركت ب50 شحن حر أزجز وخينو إذا نمني زجزو نتهم كابخاتكم وسيرهم ببزح خيرهم زشتوا أيو سلاسي كابخاتكم مني يزوسلو نورمال سب تاكسي نورمال بقى بساناتهم زركب كابخاتكم دامبر ثلاثة شخل تشخاخاتكم يركبوا له أي خانة مالتنا بيانس نسخاتكم ب40 شوعتن سكار 40 شو منتن شحد حاول لكم ادخل تشح 3 شحدمو نوعد ترفي زقني اليوم مالتيو سلازي
اتخابخاتكم جواسر سبتنا إثيوبيا بلاك ماركت نحنا نقربه كجزءكم ما يخلن نياتن بتاعنا زقربه نحرق جزئكم تايرك والله ما تشاس نزلك أي سرح سلازي بزيلك أي كتشرفونيهم تايرق كابزك أني ساميهم كجزءكم اتحقق زيو أمر أنا كإثيوبيا بلاك ماركت درجتنا النمزو اتحاوريت عمالتيو تردكن كون تسفاي جبر بمقصال نريو ناي أومان ريالي كون ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 449 قرشن نتبي 80 سنتيمن كشرف كيلو 100 ناي أومان ريال 480 قرشن يمزلو مالتيو قصيرنا نريو ناي جوردان دينار يكون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 268 قرشن نتبي 4 سنتيمن كشرف كيلو 100 ناي جوردان دينار 26,840 يمزلو مالتيو بمقصال نريو ناي بحرين دينار يكون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 504 قرشن نتبي 7 سنتيمن كشرف كيلو 100 ناي بحرين دينار 5,470 يمزلو ناي لو معنت تطري على تسلس طر 12 مالت بكعة جانواري 10 كمزي كشرفوا إلى نسخم كان نزل نسخاتكم أقومين تحاوريتا توهاو سكعبير في السابة نستخداتلكم ني كابل بينا مسكم كي كبرات حواتين عيون لايك شير سبسكرايب ناقوركم ما برتاتعني دعمي صوتكم من زخبركم من سسنايو باي باي أمرتي من جمع قالتي وتكما عروللا أدقويتاي سيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كمتي بكران ايو زهرا ما يتسهلوتكي نبيتي يوحس قدفيو